والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شکر بلند آواز. اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وأهل بيته وأجمعين برحمتك يا أرحم الراحمين. کلام اللہ میں یہ تاثیر دیکھی۔ ٻئي ته پڙهندو سبحان الله۔ کلام اللہ میں، کلام اللہ میں یہ تاثیر دیکھی، بدلتی ہوئی ہزاروں کی تقدیر دیکھی، اور کیوں نہ ہو اسلام ممتاز دنیا بھر کے دینوں میں، وہاں مذہب کتابوں میں، یہاں قرآن سینوں میں، اور یہی مسجد، یہی مجلس، یہی گلزار جنت ہے۔ چلے آؤ مسلمانوں، یہی تخت محمد ہے۔ علی بابا نبی نانا، علی بابا نبی نانا، شرافت ہو تو ایسی ہو، چلے خنجر کرے سجدہ، عبادت ہو تو ایسی ہو۔ علی بابا نبی نانا، شرافت ہو تو ایسی ہو، چلے خنجر کرے سجدہ، عبادت ہو تو ایسی ہو۔ سرے نیزے پہ حضرت نے حسین جا عاشق ٻئي هٿ کڻي چيو سبحان الله۔ سرے نیزے پہ حضرت نے سنایا یوں کلام اللہ، فرشتے ہو گئے حیران، تلاوت ہو تو ایسی ہو، چلے خنجر کرے سجدہ، عبادت ہو تو ایسی ہو۔ گپجاڻي جي ڀرسان ڳوٺ علي بخش کوکر جي پياري جماعت، ديندارو، ڪلمي وارو، اڄ اوهين سان هن رحمت جو مرڪز مسجد شريف ۾ منهنجي انتهائي محترم، قابل احترام ڀائو اسد علي کوکر صاحب جي دعوت تي سرار تي هن دعائي مغفرت جي پروگرام ۾ پنهنجي رب سائينء کي راضي ڪرڻ جي نيت سان، پرچائڻ جي نيت سان گڏ ٿيا آهيون ۽ دعا آهي الله تعاليٰ جل جلاله اوهان ۽ اسان جي اچڻ ويهڻ، ٻڌڻ ۽ ٻڌائڻ کي منظور فرمائي. هي جيڪو پروگرام جيڪو ڀائو اسد علي کوکر صاحب۔ پنهنجي والدين جي دعاء مغفرت جي موقعي تي رکيو آ. مان گهريون ته دعا گهران الله ڪريم پنهنجي باني پنهنجي باني جي قبر تي ڪروڙها رحمتون نازل فرمائي. جيڪي به الله جا ٻانها ٻانهيون جهان ڇڏي چڪا الله اسين مري ويلن جون قبرون جنت جي باغن ۾ مباڪر فرمائي. ان سان گڏوگڏ مئو اسد علي صاحب جي نياڻي الله سنڌ جي عمر ۾ برڪت عطا فرمائي صحت ۾ به برڪت عطا فرمائي. مان هيڏي منزل ڪري اوهان کي دعا ڪرڻ آيو آهيان. پروردگار عالم هن جماعت سڳوري جي به ايمان عمر عمل ۾ برڪت عطا ڪر فرمائي. منهنجا دوستو عزيزو! موت ٻن قسمن جو آهي. هڪڙو آهي بستري وارو موت، ٻيو آهي شهادت وارو موت. ۽ مون کان اڳ ۾ منهنجو انتهائي محترم عبدالعزيز منهنجو مائٽ، تمام بهترين عالم حضرت مولانا سائين عبدالصمد انقلابي صاحب دامت برڪاتهم العاليه اوهان کي سهڻي انداز سان الله جو قرآن، محبوب خدا جو شان، محبوب جي ٻچن جو مقام ٻڌائي رهيا ها. مان رب ذوالجلال کان دعاگو هان الله ڪريم مولانا عبدالصمد انقلابي صاحب جي به اچڻ کي بيان کي قبول ڪرم فرمائي. موت ٻن قسمن جو آهي. هڪڙو آهي بستري وارو موت ۽ ٻيو آهي شهادت وارو موت. بستري واري موت کان شهادت وارو موت جو بهتر آهي. هزارها ڪروڙها درجا بهتر آهي. امام الانبياء نبين جي سردار فرمايو، جيڪو الله اسين کان پنهنجي لاء شهيد هجڻ جي دعا نه ٿو گهري، پوء يا ته اهو يهودي ٿي مرندو يا ته اهو نصراني ٿي مرندو. دعا ڪيو اڄوڪي ميڙ ۾ الله رب ذوالجلال اوهين اسان کي پاڻ ڏي گهرائي ته شهادت واري موت سان گهرائي. ڇو ته بستري وارو مري ويندو آهي. پر رب جو قرآن ٿو چئي ته شهيد تا قيامت زنده هوندو آهي. وڏي آواز سان. ۽ شهادت مصيبت ناهي جو هاء گهوڙا کڻي ڪئي اٿئون، پاڻ ڪٽيندا ٿا وتون، جلان فلان ڳالهائيندا ٿا وتون. شهادت مصيبت ناهي، شهادت نعمت آهي. نعمت ۾ شڪر ڪبو آ، مصيبتن ۾ صبر ڪبو آ. هي ڏياريون ڏي. چار جماعتون آهن، جن جماعتن جي مٿئون الله عزيز جا خاص انعام ٿيا آهن. اڃا محرم جو مهينو ڏٺو ئي نه هو ته مان شهداء جو شان بيان ڪندو ٿو رهان. ڏاڍي جو سبحان الله. چار اهڙيون جماعتون آهن. دنيا ۾ ڪنهن کي وزير انعام ڏي، ڪنهن کي رئيس انعام ڏي، ڪنهن کي سردار انعام ڏي، پر قرآن جي چار اهڙيون جماعتون آهن، جن جماعتن کي رب خاص انعام ڏنا آهن، جن جماعتن جي مٿون الله جا انعام ٿيا آهن، دنيا جو انعام مٿي يا مولا جو انعام مٿي؟ وڏي آواز سان، بلند آواز سان. هاڻي اچو ته الله جي قرآن کان پڇي ڏيانو ته قرآن وري ڪهڙيون جماعتون هن، جن جماعتن جي مٿون الله جا انعام ٿيا هن، هٿ کڻي چئو ته الله جو قرآن سچو آهي. بلند آواز سان. وڏي آواز سان. مان ڪوشش ڪندم ته مختصر ٽيم تقرير ڪيان، ڇو ته اڃا منهنجو سفر حيدرآباد جو آهي، لاشاري صاحبن جي ڳوٺ ۾، پر اميد اٿم ته انشاء الله جيترو ٽيم ڳالهايون، سمجهندؤ به ته وفا به ڪندؤ. وڏي آواز سان هٿ کڻي چئو سبحان الله. تن فرمائي ٿو بسم الله الرحمٰن الرحيم وڏي آواز سان فاولئک مع الذين انعم الله عاشق قرآن جا ٿو کڻي چئي سبحان الله قرآن ۾ فرمائي ٿو فاولئک مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. هٿ کڻي چيو سبحان الله اڄ کوکرن صاحبن تي رب راضي ٿيو آ. اڄ رڱجي ويا هو علي بخش کوکر جي ڳوٺ وارا. هڪڙا کوکر رنگ مان لٺن ڪهاڙن سان. پر هي کوکر رڱجي ويا قرآن جي رنگ سان. اڃا وڏي آواز سان. قرآن ۾ فرمائي منهنجا حبيب او منهنجا دلبر نبي نبوت واري زبان سان به اعلان ڪيو مان الله چئن جماعتن جي مٿان انعام نازل ڪيا. قرآن ٿو چئي پهرين نبين واري جماعت، ٻي صديقن واري جماعت، ٽين شهيدن واري جماعت، چوٿين صالحن واري جماعت. ڏاڍي جو سبحان الله وڏي آواز سان وري سارن نبين ۾ رسولن ۾ پيغمبرن ۾ علي بخش کوکر جي ڳوٺ وارو پهريون درجو آ ته منهنجي ربي محمد ڪريم جو آ جيڪو آيو آخر ۾ پر اڳين ۽ پوين جو سردار وري سارن صديقن جي جماعت ۾ پهريون درجو آ ته ابوبڪر صديق جو آ، جنهن جي تعريف ڪندي منهنجي سائين فرمايو، پاڻ فرمايو، ارحم امتي بامتي ابوبڪر، منهنجي سائين فرمايو، منهنجي امت ۾ ڀلي ۾ ڀلو آ ته ابوبڪر آ، ٽين جماعت شهيدن جي آ، وري سارن شهيدن ۾ ميدان احد تي منهنجي سائين فرمايو، سيد الشهداء حمزه قيام جي صبح تائين سارن شهيدن جو سردار آدم جو چاچو حضرت امير حمزو آ. ڏاڏي جو سبحان الله. اسلام جي دائري ۾ لکين شهيد هن ۽ سڀ شهيد عزت وارا هن. ڪهڙي شهيد کي ساراهي ڪهڙي صحيح شهيد کي ساراهيان، بدر جي شهيدن کي ساراهيان، احد جي شهيدن کي ساراهيان يا مان حمزي سائين کي ساراهيان يا ڪربلا واري سيد مولا حسين کي ساراهيان يا مولا علي کي ساراهيان يا مولا عمر کي ساراهيان يا مولا عثمان کي ساراهيان. رب محمد جو قسم منهنجي سائين فرمايو قيامت جو ڏينهن ٿيندو الله رب ذوالجلال سمورن جي عمل نامن جي تارازي جي تور ڪندو پر الله ڪريم شهيدن جي عمل نامن جي تارازي جي تور نه ڪندو. هٿ کڻي چيو ته سڀ شهيد جنتي آهن. چيو وڏي آواز سان سڀ شهيد چيو جنتي آهن. ڏاڍي چيو سبحان الله. ميدان محشر ۾ عرض ڪيو ويندو، اي منهنجا الله! نمازن جا عمل توريا ويا، سکن جا عمل توريا ويا، الله فقيرن جا عمل توريا ويا، اي منهنجا الله! هيء شهيدن جي جماعت آ، هنن جا عمل ڇا جي ڪري توريا نه پيا وڃن؟ آواز ايندو، جواب ملندو، آئون ميدان محشر وارو مان الله هنن کي دنيا ۾ مال ڏنو، بنگلا ڏنا، زمينون ڏنيون، پئسا ڏنا، پر مان الله جي ذات سان ايڏي محبت ڪندا ها جو مان الله جي رستي ۾ مال به قربان ڪري آيا، سر ڏنا مان سر به قربان ڪري آيا، اولاد ڏنو مان. اولاد به قربان ڪري آيا. هنن کي مالن کان، پنهنجي اولاد کان، پنهنجي سرن کان مان رب جو نانء پيارو هو، جيڪي مان الله جي رستي ۾ سڀ قربان ڪري آيا. ملائڪو، مان رب هنن سان ڪهڙا ليکا ڪيان؟ ڏاڏي جو سبحان الله. اهڙا قرآن ۾ فرمائين يا ايها الذين آمنوا لا تلهڪم اموالڪم ولا اولادڪم عن ذڪر الله. ٻئي هٿ کڻي چيو سبحان الله. ايمان وارو! مان رب اوهان کي مال ڏنو، مال به مان الله جي رستي ۾ قربان، اولاد به مان الله جي رستي ۾ قربان، جان به مان الله جي رستي ۾ قربان، جان کان، مال کان، اولاد کان وڌيڪ اوهان کي مان رب پيارو هجان. ڪير پيارو هجي؟ چئو وڏي آواز سان، الله پيارو هجي. ماڻهوء کي ٽن شين سان وڏي محبت هوندي آ، جان سان محبت، مال سان محبت، اولاد سان محبت. ڏاڍي جو سبحان الله. ڪربلا واري سائينء کي ڇا پنهنجا ٻچا پيارا نه ها؟ چيو ها. چيو وڏي آواز سان. شام جي مولا حسين سائينء کي ميدان ڪربلا ۾ ٻچا پيارا نه ها. منهنجو سهڻو حسين ته ائين چوندو هو، جنهن زمين جي ٽڪري تي منهنجي ڌيء سڪينه ٿي هلي، اهو زمين جو ٽڪرو مان حسين کي ڏاڍو محبوب آ. ڏاڍي جو سبحان الله. امام عالي مقام حضرت سيدنا امام زين العابدين رضي الله تعالٰي عنه امام عالي مقام منهنجي مولا حسين جو پٽ امام زين العابدين به منهنجي سائين کي پيارو امان سڪينه منهنجي حسين سائين کي پياري امام اصغر سائين منهنجي سائين کي پيارو جڏهن ستين تاريخ کان ميدان ڪربلا ۾ منهنجي سيد حسين جو پاڻي بند ٿيو سيد هاء گهوڙا نه ڪئي سيد جي بيبين به هاء گهوڙا نه ڪئي ته هاء گهوڙا پاڻي بند ٿي ويو اڃ مري وينداسين منهنجي سهڻي حسين ميدان ڪربلا ۾ پنهنجي گهر وارن کي به چيو پنهنجي قافلي وارن کي به چيو پاڻي بند ٿيو آ پرواهه ڪونهي جنهن کي اڃ لڳي رحمان سورت جي تلاوت ڪري جنهن کي بک لڳي ياسين سورت جي تلاوت ڪري. تاري جو سبحان الله. قرآن اڃون به وسائڻ وارو آ، قرآن بکون به وسائڻ وارو آ. تاري جو سبحان الله. فرات درياء جي ڪناري تي يزيد جي لشڪر ڏولن جا ڏول به پاڻي جا پيتا. هوڏي ميدان ڪربلا ۾ خيمن ۾ علي جي نياڻي بي بي زينب اڃاري هئي. امام حسين جي گهر وارا اڃارا، سيد حسين سان گڏ جيڪي آيا اهي به اڃارا. هوڏي پاڻيء جا ڏول ڀري پيا پيئن، هوڏي سيد ميدان ڪربلا ۾ قرآن جي تلاوت پيا ڪن. ڏاڏي جو سبحان الله، هٿ کڻي چئو سبحان الله. پڙهن پيا بسم الله الرحمٰن الرحيم الرحمٰن علم القرآن خلق الانسان علمه البيان. هٿ کڻي چئو سبحان الله وڏي آواز سان. جنهن کي اڃ لڳي. امام حسين فرمايو، سورت رحمان جي تلاوت ڪري. جنهن کي بک لڳي سورت ياسين جي تلاوت ڪري. ڏاڏي جو سبحان الله. اهل بيت قرآن کان جدا نه ها. هو کوکرن صاحبن جي ڳوٺ وارو قرآن اهل بيتن کان جدا نه هو. ڏاڏي جو سبحان الله. وڏي آواز سان. هي امام حسين جو عاشق سڏائي، هن کي قرآن نه وڻي. سيد حسين جو عاشق سڏائي، هن کي مسجد نه وڻي. هن کي محراب نه وڻي. هن کي مصلو نه وڻي. مسجد جا منارا نه وڻن. هن کي آذان نه وڻي. هن کي تڪبير نه وڻي. خدا جو قسم امامن جو عاشق سڏائي. هيء صبر جي دائري کان پري هجي، الله جي نماز کان پري هجي. رب محمد جو قسم قرآن منهنجي سيني سان آهي، قرآن مٿي تي رکي شاهه جي خاطر خدا رب ذوالجلال جو قسم ٿو کڻان، جيڪي نماز نه ٿي وڻي حسيني نه سڏائي، جيڪي مسجد نه ٿي وڻي حسيني نه سڏائي، جيڪي محراب نه ٿو وڻي حسيني نه سڏائي، جيڪي آذان نه ٿي وڻي حسيني نه سڏائي، جيڪي صبر ڪونهي حسيني نه سڏائي. سيد مسجد وارا ها، سيد مصلي وارا ها، سيد محراب وارا ها، سيد قرآن وارا ها، سيد ڏاڙهي وارا ها، سيد پٽڪي وارا ها، سيد حيا وارا ها، سيد غيرت وارا ها. ڏاڏي جو سبحان الله وڏي آواز سان. هي دين جا دشمن اشارو ڪري چوندا آهن، اهڙي پٽي شيطان پڙهائيندو آهي. هنن ملوين جي مولوين جي واعظ ۾ نه وڃو. ڇا جي ڪري؟ خصوصاً ساجن علي چوندا آهن، هنن ديوبندن جي واعظ ۾ نه وڃو. هنن جمعيت جمعيت علماء اسلام وارن جي واعظ ۾ نه وڃو. ڇو؟ چي عليء کي ناهن مڃيندا. هي وليء کي ناهن مڃيندا، هي امامن کي ناهن مڃيندا. رب محمد جو قسم منبر رسول تي هان، باوضو هان، الله جي بيت ۾ هان، خداوند رب ذوالجلال جو قسم کڻي ٿو چوان، اسان عليء جا به غلام، وليء جا به غلام، اسان امامن جا به غلام. تڏهن جو سبحان الله. اسان سان نفرت نه ڪر ڀلي آ. اسان سان نفرت نه ڪر ڀلي آ. هيڏي به حيدر علي علي آ. علي جا عاشق ٻئي هٿ کڻي چئو سبحان الله. اسان سان نفرت نه ڪر ڀلي آ. هيڏي به حيدر علي علي آ. عدل اسان ڏي تون به هلي آ. عدل اسان ڏي تون به هلي آ. هيڏي به حيدر علي علي آ. اسان سان نفرت نه ڪر ڀلي آ. هيڏي به حيدر علي علي آ. ڏاڏي جو سبحان الله، هٿ کڻي جو سبحان الله. ادا ڪيئن نه سهڻي عليء کي مڃينداسين، جي عليء جي عزت بيان ڪندي، عليء جو رتبو بيان ڪندي، عليء جو شان بيان ڪندي، امام الانبياء نبين جي سردار فرمايو، من ڪنت مولاه فهذا علي مولاه. وڏي آواز سان، اسان ڪيئن عليء کي مڃينداسين؟ جي عليء جو رتبو بيان ڪندي منهنجي سائين فرمايو، انا مدينة العلم وعلي بابها منهنجي سائين فرمايو، مان محمد عربي علم جو شهر هان، ۽ علم جي شهر جو در منهنجو علي آ. تڏهن جو سبحان الله اشارو منهنجي محبوب محمد ڏنو، شهر ۾ اچبو دروازي کان، گهر ۾ داخل ٿيندي دروازي کان، مسجد ۾ ايندي دروازي کان، اوطاق ۾ ويندي دروازي کان. وڃي سائين فرمايو، علم جو شهر مان محمد هان، در علي آ. حضور اشارو پيو ڏئي سمجهائي، جنهن جي عليء سان محبت آ، ان جي ڄڻ مان محمد سان محبت آ. جيڪو عليء کي نه ٿو گهري، ڄڻ مان محمد کي نه ٿو گهري. جنهن جو عليء سان تڪرار آ، ان جو مان محمد سان تڪرار آ. جيڪو عليء جو عاشق آ، سو ئي مان محمد جو عاشق آ. جيڪو عليء جو ڪونهي، مان محمد جو ڪونهي. جيڪو محمد جو ڪونهي سو خدا جو ڪونهي. ڏاڏي چيو سبحان الله. چيو علي علي آ. چيو علي علي آ. حق جو ولي آ. شير جلي آ. اسان علي جي غلامي واري دامن جهلي آ. علي بخش کوکر جي ڳوٺ وارو اها ڳالهه ڏاڍي ڀلي آ. هيء امت ساري غلام آهي، حيدر منهنجو امام آهي. ڏاڏي جو سبحان الله. هيء امت ساري غلام آهي، حيدر منهنجو امام آهي. هي قرآن سيني سان لائي ٿو چوان، جنهن جو اهل بيتن سان پيار نه آ، تنهن جي ڪلمي تي اعتبار نه آ. جنهن جو اهل بيتن سان پيار نه آ، تنهن جي ڪلمي تي اعتبار نه آ. اسين حيدر جا، علي حيدر جا، اسين حيدر جا، علي حيدر جا، اسين حيدر جا حبدار آهيون، ڪندا آل نبيء سان پيار آهيون. ڏر جو سبحان الله. ڪير علي؟ منهنجي سائين مديني ۾ سهڻي عليء کي گڏ چيو، او منهنجا سهڻا علي ڇا جي ڪري پيو روئين؟ سهڻو علي ٿو چئي، او منهنجا سائين اوهان هڪڙي مهاجر کي هڪڙي انصار جو ڀاء بنايو، ٻئي انصار کي ٻئي مهاجر جو ڀاء بنايو، مهاجر انصار جوڙا جوڙا ڪيو گهمندا پيا وتن، مان علي هاڻي مديني ۾ آيو آهيان، سائين مون لاء ڪوئي ڀاء نه بچيو آهي، سائين مان ڪنهن جو ڀاء آهيان، منهنجي سائينء سهڻي عليء کي ڀاڪر پائي، عليء جي بازوء کي فضا ۾ بلند ڪري حضور اعلان ڪيو. عرض ۾ بيٺا. ڏاڏي جو سبحان الله. جي عليء کي منهنجي سائين ڀاء بنايو. اسان انهي عليء جا غلام هون. ڏاڏي جو سبحان الله. منهنجي سائين عليء جو رتبو بيان ڪندي فرمايو، پاڻ فرمايو، علي! مان محمد عربي قسم ٿو کڻان رب ڪريم جي ذات جو، جنهن جي قبضي قدرت ۾ مان محمد عربي جي جان آ. او سهڻا علي! توسان محبت مومن رکندو، توسان بغض منافق رکندو. اسان منافقن مان ناهيون، اسين مؤمنن مان آهيون. پر مؤمن ڪهڙا؟ مؤمن بي صبرو ٿيندو آ. چيو ڏاڍي، مؤمن بي صبرو ٿيندو آ. مؤمن کي مسجد ڪانه وڻندي آ. مؤمن کي قرآن ڪونه وڻندو آ. هاڻ جيڪي دنيا مؤمن چوي اهي مؤمن آهن جا جن کي قرآن مؤمن چوي اهي مؤمن آهن. دنيا ته شرابي کي به مؤمن ٿي سڏي. جيڪو رات ڏينهن نشي ۾ ڌت لڳو پيو آ، ماڻهو ته چون وڏو مؤمن اهو آ. شرابي، زاني، وياجي چوندا آهن مؤمن آهن. بي نمازي. چوندا آهن وڏا مؤمن آهن. هاڻ اهو فيصلو ڪير ڪري؟ قرآن جج آ نه، قرآن حق آ نه. چئو هاڻ قرآن فيصلو ڪري نه. هل مولوين جي ڳالهين تي توهان کي اعتبار ڪونهي، ڇڏيو مولوين کي. قرآن تي ته اعتبار اٿو، جن جو آهي هٿ مٿي ڪرو. هاڻ قرآن کان فيصلو ٿا ڪرايون. الله جا قرآن کوکرن صاحبن ۾ فيصلو فرما، مؤمن ڪهڙا آهن؟ پوء جيڪي نشانيون قرآن مؤمنن جون بيان ڪري، اهي نشانيون اگر اوهان ۽ اسان ۾ آهن ته پوء آهيون مؤمن. وڏي آواز. قرآن ۾ فرمائي ٿو، بسم الله الرحمٰن الرحيم. وڏي آواز. قرآن ۾ فرمائي ٿو، انما المؤمنون الذين اذا ذڪر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ايمانا وعلي ربهم يتوڪلون. جن کي قرآن وڻي هٿ کڻي چئو سبحان الله. جيڪا آيت پڙهيم الله فرمائي جنهن ۾ ٽي نشانيون هجن اهي مؤمن سڏائين. ڏاڏي جو سبحان الله. او منهنجا محبوب محمد عربي جي منهنجا الله او منهنجا سهڻا جي منهنجا الله مان جبريل امين جي ذريعي تو عربي محمد ري قرآن پيو موڪليان منهنجو قرآن پڙهي منهنجي ٻانهن ۽ ٻانهين کي ٻڌاء جنهن ۾ ٽي نشانيون هجن اهي مؤمن اٿئي. رب ڪهڙا مؤمن آهن؟ قرآن ۾ فرمائي انما المؤمنون الذين اذا ذڪر الله قرآن ٿو چئي پهرين مؤمن جي نشاني آ الله سائين جو نالو ٻڌندو مؤمن ڏڪي ويندو. مؤمن کي نٿو کيري جو ڊپ نه ٿيندو، مؤمن کي ڪاٺيء جو ڊپ نه ٿيندو، مؤمن کي قبر جو ڊپ نه ٿيندو، مؤمن غير کان نه ڊڄندو، قرآن ٿو چئي مؤمن رب کان ڊڄندو. وڏي آواز سان. يزيدي فوج 5000 آ. گهڻي؟ 5000 يزيد جي فوج. هيڏي هار مڙي، تير هنن وٽ، تلوارون هنن وٽ، ڀالا هنن وٽ. هوري ميدان ڪربلا ۾ منهنجي سيد جا بهادر ساٿي ها، جنهن ۾ 22 ڄڻا امام حسين جي گهر جا ڀاتي ها. ميدان ڪربلا ۾ منهنجي سڻ حسين فوج تي نظر ڪري، تيرن تي نظر ڪري، تلوارن تي نظر ڪري، نيزن ڀالن تي نظر ڪري امام حسين ڊڄيو ڪونه. او ظالمو! مون کي نانا. هوڏي هزار تعداد هو. منهنجي نانا سائين سان گڏ 313 هئا. 313 ميدان بدر کي فتح ڪيو. انشاء الله مان به حسين به 72 ساٿين سان ميدان ڪربلا کي فتح ڪندس. ڏاڍو چئو سبحان الله وڏي آواز سان. واري واھ منهنجا سيد حسين تيرن ۽ تلوارن تي هوندي فوج امام حسين جي فوج تي نظر ئي ڪونهي سيد تنهنجي منهنجي توڪل الله تي منهنجو ڀروسو الله تي مون کي مدد الله ڪندو خدا جو قسم قرآن ٿو چئي اها مؤمن جي نشاني آ ۽ ٻئي نمبر ۾ قرآن فرمايو وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ايمانا. قرآن جي ٻي نشاني مؤمن جي آ ته مؤمن کي بيتن مان قرار ڪونه ملندو هو. مؤمن بيت ٻڌندو، شعر ٻڌندو، پر مؤمن جي دل نه ٺرندي. قرآن ٿو چئي مؤمن الله جي قرآن جون آيتون ٻڌندو، ايمان وڌندو ويندس. ڏاڍي جو سبحان الله. قرآن ٿو نشانيون بيان ڪري، قرآن پيو فيصلو ڪري، هن قاضيء سان ڳالهايو، هن جج سان ڳالهايو، دنيا جي عدالتن ۾ جج جنهن فيصلي تي قلم هڻي ڇڏيندو آهي، وڪيل کي طاقت ناهي هوندي جج جي فيصلي کي تبديل ڪري، هن کان مٿي ڪوئي جج ڪونهي، قرآن قلم هڻي ڇڏيو ته ٻي نشاني مؤمن جي آهي ته مؤمن کي بيت نه وڻندا. روپايون نه وڻنديون، نونهان نه وڻندا، قصيدا نه وڻندا، قرآن ٿو چئي ته مؤمن کي الله جي قرآن جون آيتون وڻنديون. ڏاڍي جو سبحان الله اڃا بلند آواز سان. الله جو قرآن ٽين نشاني بيان پيو ڪري مؤمن جي، فرمائي ٿو وعليٰ ربهم يتوڪلون. قرآن جي مؤمن جي توڪل مال تي نه هوندي آ، مؤمن جي توڪل هٿيارن تي نه هوندي آ، مؤمن جي توڪل فوج تي نه هوندي آ، قرآن ٿو چئي ته مؤمن جي توڪل الله تي هوندي آ. ڏاڍي جو سبحان الله. اهي ٽئي نشانيون ڪنهن بيان ڪيون؟ چئو. چئو قرآن. هاڻ اهي ٽئي نشانيون جي آهن ته پوء قرآن ڇا ٿو چئي ڪير آهن؟ انما المؤمنون الذين قرآن ٿو چئي جنهن ۾ ٽئي نشانيون آهن الله جو خوف، قرآن سان محبت، توڪل علي الله. اهي ٽئي نشانيون قرآن ٿو چئي ته ڪنهن جون آهن؟ ڳالهايو بابا مؤمنن جون. اهي انهي ٽنهي نشانن وارو حسين هو. انهي ٽنهي نشانن وارو منهنجو علي هو. اگر اهي نشانيون اوهان جي اسان ۾ آهن ته پوء اهي مؤمن آهن. منهنجو سهڻو حسين پاڪ هو يا نه هو؟ چئو هو. چئو وڏي آواز. حسين سهڻي جي امان به پاڪ. حسين سهڻي جون نياڻيون به پاڪ، حسين سائين جو بابو به پاڪ، سيد جو جسم به پاڪ، سيد جو اسم به پاڪ. ڏاڏي چيو سبحان الله. اسان وٽ پاڪائي آهي؟ چوان جا ڇڏيان؟ اسان وٽ پاڪائي آهي؟ ههڙي مهيني ۾ پليت ٿي گهمون، اسان ناهي پاڪائي؟ الاء ڇا ٿيو آهي ماڻهن کي. هيڏي آهي منهنجي. امام حسين رڳو امام نه هو پر منهنجو سيد حسين حاجي به هو. وڏي آواز سان، بلند آواز سان. 55 حسين سائين حج ڪيا، جنهن مان 25 حج منهنجي سهڻي حسين مديني کان مڪي تائين پنڌ ڪيا. ڏاڍي جو سبحان الله. وڏي آواز سان، منهنجو سهڻو حسين رڳو امام نه هو، رڳو حاجي نه هو، پر منهنجو سهڻو حسين قرآن جو حافظ به هو. حسين حافظ حسين عالم، حسين حق جو. حسين حاجي پڪو نمازي، جنهن کي سئو سئو سلام آهي. نعري جو سبحان الله وڏي آواز سان. ميدان ڪربلا ۾. منهنجي سهڻو حسين پنهنجي ساٿين کي فرمايو، هن پاڻي تي قبضو ڪيو آ، فرات جو پاڻي بند آ، مون کي پرواهه ڪونهي ڪا، پر مان نه ڪي جهڪيو هان نه جهڪندس، لڳي وڪيو هان نه وڪامندس، منهنجي غيرت مند ماء، منهنجي حيادار ماء، منهنجي صابر ماء، مون کي ٿڃ ئي ناهي ڏني ته غيرن جي آڏو جهڪان. منهنجي ماء مون کي غيرت جي سٺي پڙهائي آ. ناني جهڪڻ سيکاريو الله جي آڏو. ماء جهڪڻ سيکاريو الله جي آڏو. بابي سين جهڪڻ سيکاريو الله جي آڏو. رڳو ڊڄندم نه ڪي جهڪندس، ڇو نه ڪي جهڪيو نه ڪي وڪيو. ڇو نه ڪي جهڪيو نه ڪي وڪيو، هي دلير آهي نه ڪي جهڪيو نه ڪي وڪيو، هي دلير آهي، ڇو جو شير جو پٽ به هوندو شير آهي، ائين جان قربان ڪندو ڪير آهي. وڏي آواز سان علي بابو نبي نانو. علي بابو نبي نانو اعزاز ڪيڏو، شهادت ۾ مٺڙو آ ممتاز ڪيڏو. حسين جا عاشق ٻئي هٿ کڻي چئو سبحان الله. علي بابو نبي نانو اعزاز ڪيڏو، شهادت ۾ مٺڙو آ ممتاز ڪيڏو. حجت جو ٿي ويس مٿس راز ڪيڏو. ڏاڏي جو سبحان الله هٿ کڻي جو سبحان الله. منهنجي سهڻي حسين ميدان ڪربلا ۾ پنهنجي رفيقن کي چيو قرآن جي تلاوت ڪيو او سهڻا حسين اوهان کي اڃ ناهي لڳندي منهنجي حسين سائين فرمايو پٽ مان پنهنجي ناني عربي محمد ڪريم جي گود ۾ بچپن گذاري منهنجو نانا سائين پنهنجي زبان مبارڪ کڻي منهنجي زبان سان ملائيندو هو، منهنجي زبان کي چوسندو هو، منهنجو نانا سائين منهنجي لاء دعا گهرندو هو، اي منهنجا الله منهنجي سهڻي.